الحمد لله، الحمد لله حمدا كثيرا، وسبحان الله بكرة وأصيلا، الله أكبر كبيرا۔ اسٹیج آ تولوک آ مہمانک اور ہال اٹی ساڑی آ کنا خواجہ غاک، کل آن مست ای جناب مولانا مہر اللہ زاہد نادوی صاحب ءِ است انا حب اٹ اونا کتاب نا مون پاشی دے آ مبارکباد پاوہ۔ یقیناً مولانا مہر اللہ زاہد نادوی صاحب اسہ بھاز عظیم ءُ ہستی سے۔ اللہ تبارک و تعالیٰ ننے اونا قدر کننگ نا توفیق عطا فرمائے۔ حمدیہ شاعری ٹی اونا دا کتاب دا وخت آ ای پاوہ کہ ایوارڈ نا لائق ءِ، انتئے کہ براہوئی زبان ٹی حمدیہ شاعری نا کتاب علامہ جوہر براہوئی صاحب نا اللہ اکبر نا پن اٹ شائع مسنے۔ اور مکمل دا ارٹمیکو کتاب ءِ براہوئی زبان ٹی کہ مولانا مہر اللہ زاہد نادوی صاحب نا الحمدللہ شائع مسنے۔ داکان مست حمدیہ شاعری بھازاک کرینو اور مکتبہ درخان نا کنڈا بھی حمدیہ شاعری مسنے۔ مولانا محمد دین مرید حجازی نا کنڈا، مولانا محمد عمر دین پوری رحمۃ اللہ علیہ، او ہم براہوئی زبان اٹ حمدیہ شاعری کرینے، لیکن اوفتا حمدیہ کتاب کتابی شکل اٹی افس شاعری۔ اور دا مولانا مہر اللہ زاہد نادوی کہ اسہ بھاز بھلو اعزاز سے کہ اونا شاعری نا کڑمبی اونا شعر آتا زیہا خننگک۔ تینٹ ہم اسہ عالم دین اسے، اور عالم دین نا شاعری ہراکہ کتاب آتے او خوانانو، شاعری نا حوالہ اٹ یا گرامر نا حوالہ اٹ، صرف نحو ہرافتے پارہ، اور فصاحت بلاغت نا حوالہ اٹ ہرا کتاب آتے عالم آتے خوانفنگ، یقیناً اونا دا شاعری تیٹی ہندا سخاوت، ہندا صحافت اور ہندا فصاحت و بلاغت نا درشانی خننگک۔ اور یقیناً اونا اولیکو کتاب ءِ تو کتاب لکھنگ دا اسہ بھاز بھلو اعزاز سے۔ صاحب کتاب بقول کنا کاکا، اللہ اونا مغفرت ءِ کے، ذوق صاحب، او بھاز لکھاکہ۔ تو آخر ٹائم آتا اونا نت ٹی یورک ایسڈ نا بیماری اسکہ، تو نت آن خلنگ کتو۔ ای اودے پاریٹ، کاکا جان، داخہ بھاز لکھیس، داسہ داخہ کتاب لکھاس، داسہ مچہ آسودہ کر تینے۔ کنے پائے کہ مولوی صاحب، دا کتاب لکھوک آ ہرا بندغ ارے، او کسپک۔ کتاب لکھوک آ بندغ ہمیشہ زندہ ءِ۔ ای کسکوٹ، کنا کتاب آک اریر، ای یقیناً ہمیشہ زندہ مروٹ۔ تو اینو مولانا مہر زاہد نادوی صاحب نا اولیکو کتاب ءِ، یقیناً تا قیامت اللہ تعالیٰ اودے زندہ تخو، اونا شاعری، اونا کتاب نا حوالہ اٹ ہرا کتاب ءِ او اللہ تعالیٰ نا شان اٹی پیش کرینے، اور اللہ تبارک و تعالیٰ نا بارگاہ ٹی دعا ءِ کہ اللہ تعالیٰ دا کتاب ءِ تینا بارگاہ ٹی شرف قبولیت عطا فرمائے۔